مبارک ہوون خان صاحب، نویں گاݙی گھن آئے وے۔ خیر مبارک۔ جیویں نویں گاݙی گھن آئے وے، منشیات ایویں نواں موٹر سائیکل گھن آؤ، اساں تہاݙے باغ دے وچوں نظارے گھنوں ہا۔ صدقے۔ وݙی اُہا بوکھڑی طبیعت اونویں ودی ہے تھئی تیݙی بابا۔ بھاویں رڄویں نال رہندا پئیں، ولا ای بکھی سوچ ودی ہے۔ میں گاݙی گھدی ہے، میݙی گاݙی دے اتے نہیں ٹھردا۔ میکوں موٹر سائیکل گھن ݙیو۔ خان صاحب، چھڑا میں تہاݙا منشی نہیں ہاں، میں تہاݙے بچپن دا یار ہی ہاں۔ ایہا تاں میکوں سختی چاتوس۔ میں ہر پراݨی شے چھوڑ ݙتی ہم، پراݨے تعلق چھوڑ ݙتے ہم، رشتے داریاں چھوڑ ݙتے ہم، صرف تیکوں نال رکھ تے اوہا میں پڑیندا وداں۔ جو اوہا ڳالھ آ ویندی ہے جو میں تیݙا بچپن دا یار ہاں، ایہا سختی چاتس تیکوں منشی رکھ ٻیٹھاں۔ خان صاحب، کل دی ڳالھ ہے، تہاکوں سائیکل تے کوئی نہیں چڑھݨ ݙیندا، اڄ ݙیکھو اللہ دے رنگ ہن۔ اللہ دے رنگ ہن۔ اوئے کل تاں ہالی گاݙی گھدی ہم، کون میکوں سائیکل تے نہ چڑھݨ ݙیندا؟ یعنی کہ کجھ ݙینہہ پہلے دی ڳالھ ہے، کتنی غربت آئی تہاکوں۔ اوئے منحوسا، پچھلیاں ڳالھیں تاں ضرور کرݨیاں ہن۔ ہݨ تے جیڑھے بخت لڳے پئن، ہیجھاں ڳالھیں کر، ہیجھاں ایݙے مر۔ اچھا، اچھا۔ پراݨیاں ڳالھیں یاد رہݨی، وا میں پراݨیاں ہر شے بھلئی ٻیٹھاں۔ تے ڳالھ ہݨ کن کھول تے سݨ گھن۔ جی۔ پچھلی ڳالھ میکوں کئی یاد نہیں ݙیواوݨی۔ نہ تاں ہوں ݙینہہ تیݙی چھٹی ہوسی جݙݨ ایہا ڳالھ کریندا پئیں۔ اوویں تاں سئیں تہاݙی مرضی ہے، بندے کوں اپݨا ماضی نہیں بھلݨا چاہیدا۔ اوئے بندے دا پتر بݨ اوئے، میں ماضی دی کوئی چیز یاد نہیں رکھݨ چاہندا، کوئی ڳالھ نہیں یاد رکھݨ چاہندا۔ ہݨ آلے بختیں دیاں ڳالھیں کریندے ہوئے تیکوں موت پمدی ہے۔ منحوسا، ہݨ دیاں ڳالھیں ݙس، کیویں ٹور لڳی پئی ہے، کیویں علاقے آلے کیویں اپݨے تے ٹھردے سڑدے ٻیٹھے ہن۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اچھا، خان صاحب، ہک ڳالھ کرݨی ہے تہاݙے نال۔ ہاں۔ کݨک رہا گھدی ہے۔ شکر ہے۔ جے او کھاد ہݨ شارٹ ہے پئی۔ کل ہی آیا ہئی چھوٹا منشی، میں انہوں آکھے منشی ڳالھ کر خان صاحب نال۔ تو کہیں کوں آکھو چلو کھاد چوا ݙیو۔ ہک خوشخبری سݨیندی، تازی نحوست توں پئی ویندی۔ کھاد ہݨ نہیں ملدی پئی۔ کیا؟ میں فون کریندا پیاں، پرویز کنے ونڄی جو پئے دکان تے۔ ہاں۔ ٹرالی بھر آوی جو۔ بھاویں ٻئے کوں نہیں ملدی پئی، میݙے واسطے کھاد ہر ٹائم حاضر ہے۔ صحیح ہے، صحیح ہے۔ ماشاءاللہ، تہاݙا ہݨ ناں ہے سائیں، اللہ پاک کیکوں ݙیوے چھپر پاڑ تے ݙیندا ہے۔ اساں تاں تہاݙے نال دے بچپن دے یار ہاسے۔ او بس چا کر، اوئے بچپن، بچپن، ایہو بچپن اچ موت تیکوں نہ پئی۔ ہوں ویلے مر پوویں ہا، اڄ میکوں ایہ ڳالھیں نہ سݨݨیاں پوون ہا۔ غلطی ہو ڳئی خان صاحب، بس چھوڑو۔ ساریاں غلطیاں تیݙے کولوں تھیوݨیاں۔ خان صاحب، کل تہاݙا رشتہ دار پیرو میکوں ملا ہے۔ کیا بھونکیا؟ کوئی گلہ کیتا ہوسس، کوئی چنڳائی والی امید تاں کائنی ہوندے کنوں۔ بس میں ایہ ڳالھ کیتی سی آ کہ تیرے خان کوں بخت اللہ سئیں لا ݙتا ہے۔ بہرحال رشتہ تیکوں کہیں نہ ݙتا، اونویں دا اونویں ودا ہے۔ عمر کراس تھیندی ویندی ہے۔ او چوکھی عمر ہے میݙی، جو کراس تھی ڳئی ہے، ہوں جوان کوں میݙے نظر پئن جو میں کلر گھندا ودا ہم دکان توں۔ او 30 سال کنوں 10 سال تاں صرف ودھ ہے۔ ایہ ہالی عمر ہی کائنی 40 سال۔ 40 کیڑھی اوئے بھونواں، کیڑھی 40؟ اے توں صرف 30 کنوں 10 ودھ ݙسݨی ہے، بلکہ صرف 30 یاد رکھ۔ اگر توں 40 والا کیتو نا، ہوں ݙینہہ تیݙی چھٹی ہوسی۔ توبہ، کݙاہیں تاں رعایت کر چا خان صاحب، ہر پاسوں چھٹیاں۔ اوئے کیڑھیاں تیݙیاں ڳالھیں برداشت کراں؟ بندہ آہدن بھئی کوئی پراݨے وقت دا کوئی کتا ہی نال نہ رکھے، اوہی بھونک پمدے۔ توں تاں میکوں یکا پیا ودی۔ خان صاحب، جیویں تساں چھوٹے لا غربت برداشت کیتی ہے، ایویں میکوں برداشت کرو۔ میں نہیں کرݨ چاہندا، میں اوہے ڈھیر عذاب ݙٹھی وداں۔ ہݨ کوئی نویں بخت آلیاں ڳالھیں کر اوئے، او کوجھے منہ والا۔ ٹھیک ہے خان صاحب، بہرحال اوکوں فون کر ݙیوے، ساکوں کھاد لازمی ݙیسی۔ اٹھی وے توں، اٹھی، شاباش، توں اپݨی شکل گم کر۔ جیڑھا تیکوں کم ہووے نا، میکوں صرف فون تے بھونکیا کر، میݙے سامݨے نہ آیا کر، میکوں سارا کجھ پراݨا نظرݨ پئے ویندے۔ ٹھیک ہے، روٹی پکی پئی ہے، کھادی ونڄاں۔ پکی پئی ہے، جھٹی ونڄو روٹی۔ توبہ، توبہ، توبہ۔ کیا ساکوں بخت لڳن؟ سڑݨ والے حالی تک ساݙے اتے سڑدے ودن، دل اچ ویر پوری ودے۔ ڳالھ کوئی نہ کوئی پچھلی ولا مریندے۔ اساں سارا کجھ بھلیا چاہندوں، اے ولا یاد ݙیویندا ٻیٹھے۔ پیرو کوں موت پووے، آہدا ودے ایکوں ہݨ خان کوں کوئی رشتہ کائنا ݙیسی۔ اوئے جیلے دولت آ ویندی ہے، ہر شے آپے سدھی تھی ویندی ہے۔ لیکن ہݨ میں رشتہ داریں شادی کائنا کریساں۔ جݙݨ میݙے اتے اوکھا وقت ہا، سارے رشتہ دار میݙے کوں رشتہ ݙیوݨ کیتے ٹھکرایا نے۔ ہݨ میں ہنیں کوں کیوں ڳل لاواں؟ ولا ہنیں کوں ڳل لا تے ولا اپݨے برابر کر ٻلہاواں۔ مسے مسے ساݙے کنے خانگی آئی ہے۔ ویسے شادی ہݨ کرݨی چاہیدی ہے۔ شادی کریسوں تاں خاندان توں ٻاہر کریسوں۔ خاندان والے ݙیکھن، ہنیں کوئی پتہ لڳے جو بھئی خان کوئی رن گھن آئے۔ کیا ہے پتر؟ خیر ہے؟ اماں۔ آپوں آلے نہ ٻیٹھی ہاں۔ اوئے اماں، بس ایہو میݙا منشی میکوں چھتا کر ویندے، ہر ویلے کوئی نہ کوئی اینجھی ڳالھ چھیڑ ویندے، ولا میں اونڈے ہی دماغ پٹیا ٻیٹھا رہندے۔ اماں، اے پیرو دی زبان بند نہیں وی تھیندی پئی۔ کیوں پتر، کیا آہدا ودے؟ او میرے خلاف بڑیاں ڳالھیں کریندا ودے، میکوں لڳدے ہیکوں کہیں نہ کہیں پرچے دے وچ میکوں ٹھوکݨا پمسی تھاݨے۔ پتر، اے تاں اونویں شروع دا سڑول ہا۔ وستی اچ ذری ایویں کئی چوکھا تھیوݨ پوندا ہا، سڑݨ پئے ویندا ہا۔ لوکیں کوں آہدا ودے خان کوں کوئی رشتہ نہیں ݙیندا۔ رشتہ نہیں ݙیندا۔ واہ واہ۔ اچھا پتر، او رشتے کنوں میکوں یاد آ ڳئے۔ او ماسی تیݙی آئی ہئی۔ او آہدی پئی ہئی جو نکی میݙی دا رشتہ گھنو۔ میں تاں آہدی ہاں، او ڄاݨے مسات ہے تیݙی، رشتہ کر گھنوں، اساں بھیݨیں رل پوسوں۔ فوری جواب، فوری جواب ݙے۔ متاں کوئی ڳالھ ہُنے نال چولے پئی۔ کیوں پتر جواب ݙے ݙیواں؟ او اماں، ایہا تیݙی بھیݨ ہئی نا، ہوں ویلے آہدی ہئی میں آوارے کوں رشتہ ݙیواں، اے جیڑھا ݙو ٹکے دا کم کریندا ودے ہیکوں رشتہ ݙیواں، ہوں ویلے تاں نہ ݙیندی ہئی، ہݨ اوکوں کیویں یاد آ ڳئے بھیݨ دے سانگے جوڑݨ دا؟ اوے پترا، اوویں نکمے چندرے کوں کئی رشتہ کائنی ݙیندا۔ چلو ہݨ توں ماشاءاللہ ساوا سوکھا تھی ڳئیں، تاں دھی آلے ولا ای آپ ٹر تے امدے پن نا۔ میں تاں منت کرݨ کائنی ویندی پئی۔ نہیں، نہیں، ساوا چوکھا تھیاں تاں میں اپݨی محنت نال تھیاں نا۔ میں ہݨ شادی بالکل اپݨے رشتے داریں اچ کائنا کریساں، کائنا کریساں۔ میں رشتے داریں توں ٻاہر شادی کریساں، کوئی سوہݨی دوشیزہ نال۔ عمر ودھدی ویندی ہے پتر، عمر ودھدی ویندی ہے تیݙی۔ او اماں، کیڑھی عمر ودھدی ویندی ہے، کیڑھی ودھدی ویندی ہے؟ ہے تاں صرف 30 سال توں 10 سال زیادہ۔ تے پتر، 40 سال تھوڑی عمر ہوندی ہے، باقی اڳی تے چوکھی زندگی رہ ویندی ہے۔ او کیڑھی اماں 40 سال؟ تیں 30 سال یاد رکھݨی ہے، 30۔ اتلے ݙیہاڑے بھل، 30 سال عمر بس یاد رکھ۔ تے جیڑھے ویلے پیسہ آ ویندے نا، ہوں ویلے ساریاں خوشیاں آ ویندن، ہوں ویلے آپے عمر ودھ ویندی ہے۔ اچھا، چھوڑ انہیں ڳالھیں کوں پتر، میں سنارے کوں کنگݨ بنھݨے ݙے آئی ہم، اوکوں چھڑا 2 لکھ روپیہ ݙیوݨے۔ تے اماں، میݙے کنوں پچھݨ دی کیا ضرورت ہے؟ پیسے تاں تیݙے کنے پن، دراز دے چابیاں تیݙے کنے ہوندن۔ پیسے چا تے ونڄ تے چا آ توں اپݨے کنگݨ۔ سدا جیویں میݙا ٻچہ، ولا ای میں آکھے چلو پتر دے کنے تاں سٹ گھناں۔ کوئی نہیں، کوئی نہیں اماں، سب کجھ تیݙا ہے۔ کیا یاد کریسو۔ میں تاں کوئی آندا نہیں پیا میری بھیݨ، آپاں اندر ہی ڄلدے ہیں پئے۔ کون ہو میاں؟ کݙے آ ڳئے وے؟ سلام علیکم سئیں۔ وعلیکم سلام۔ کݙوں تھی ہے میری بھیݨ؟ کون ہو میاں پردیسیا؟ کیویں آئیں، خیر ہے؟ سئیں، اساں وی اللہ دے بݨائے ہوئے انسان ہوں۔ میں انسان آہدا ٻیٹھاں، میں کیڑھا آکھیم تہاݙے سنگ نکلے ودن۔ اے سئیں میری بھیݨ ہے۔ ماشاءاللہ۔ تہاݙا بڑا ناں سݨے سئیں۔ میں کہ خان صاحب دے در توں تھی آؤں۔ مہربانی، مہربانی۔ ڳالھ اے سئیں، اساں نہ منگݨ آلے سے، نہ اساں امداد گھنݨ آئے سے۔ اے ہکا ہک میری بھیݨ ہے۔ اچھا۔ تے ہک میں ہاں۔ اچھا۔ ساݙے وݙے ݙکھ ہن سئیں۔ چلو، چلو، کوئی نہیں، کوئی نہیں، صبر کرو، صبر کرو، میں تہاکوں خرچہ پاݨی ݙینا، تساں اپݨا کوئی گزارا کرو۔ سئیں، خرچہ پاݨی چوکھا ہک ݙے ݙیسو تساں۔ چوکھا چاہیدا ہے؟ ڳالھ سئیں خرچے آلی پاݨی آلی کائنی۔ تے کیڑھی ڳالھ ہے، ݙسو بھلا۔ سئیں، ماء پیو ساݙے ہیں دنیا چ ریہے نہیں۔ اللہ بخشے انہیں کوں۔ اساں لاوارث ہیں سئیں۔ خان صاحب، یتیمی وݙا ݙکھ ہے۔ اللہ کہیں کوں نہ ݙیوے۔ شالا کوئی کہیں دا ہووے۔ او نہ، نہ، جوان نہ رو نہ، خیر ہے۔ خیر ہے، جوان شیر جوان ہے، رویندا نہیں، حالات دا مقابلہ کریندے۔ کیا ہے ہݨ ڳالھ کر، میݙے لائق کوئی حکم ہووے ݙس۔ سئیں، سر دی چھت وی ساݙے کول نہیں رہی۔ او کیوں؟ سئیں، کہیں دے گھر راہندے ہاسے۔ اچھا۔ انہاں نے آکھیا، اپݨا مکان خالی کر ݙیو ساکوں۔ کوئی کرائے دا رولا ہوسے، کرایہ ݙینا میں۔ کوئی نہیں، رو نہ میرا پتر، رو نہ۔ نہ، نہ خان صاحب، کرایہ دا رولا کائنی سئیں۔ تے وت کیا رولا ہے؟ او ساکوں ایویں رہݨ واسطے ݙتی ٻیٹھے ہن۔ اچھا۔ ہک ٻڈھڑا ہئی 60 سال دا۔ اچھا۔ صبر، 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 بس، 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 رو نہ، رو نہ، رو نہ میرا ٻچہ، رو نہ۔ ڳالھ کر، ڳالھ کر توں، کیا ہے؟ تساں ڳالھ کرو چا، خیر ہے۔ میکوں آکھے، اپݨی بھیݨ دا ہتھ میکوں ݙے چا۔ ݙیکھو جی خان صاحب، 60 سال دا ٻڈھڑا تھی تے میݙی سوہݨی سنکھی بھیݨ، میں اوندے نال کیویں پرنا ݙیواں؟ اللہ برباد سئیں، اوندے پترے دے شادیاں تھیاں ہویاں ہن۔ توبہ، توبہ، دنیا دے کوئی حالات نہیں رہ ڳئے یار۔ میں ہیں ڳالھ توں انکار کیتے، انہاں نے آکھے، بس نکلو اتھوں۔ ہݨ ساݙا اللہ توں سوا کوئی کائنی دنیا تے۔ کوئی نہیں، کوئی نہیں، خیر ہے، صبر رکھ۔ بہرحال زیادتی ہے یار انہیں لوگیں دی، جیڑھے ناجائز فائدہ چیندے نے جے غریبیں دا۔ ہݨ میݙے لائق کیا حکم ہے؟ خان صاحب، اڄ کل دا معاشرے دا تہاکوں پتہ ہے۔ نوجوان بھیݨ کوں میں کتھاں گھدی ودا رہساں؟ چلو گھر ساکوں مل ہی ونڄے، بھئی گھر اچ اساں رہ ہی پووں۔ میں جو کماوݨ ونڄاں، پچھوں میری بھیݨ کلھی۔ اوئے۔ میں چاہنداں ایندے ہتھ پیلے کر ݙیواں، کوئی چنڳا جیہا رشتہ ݙیکھ تے نا میری بھیݨ کوں پرنا ݙیواں۔ سمجھ اے تیرا کم تھی ڳیا، میں رشتہ ݙٹھی ٻیٹھاں۔ کتھاں ہے؟ بہت ہی خوبصورت رشتہ ہے۔ اچھا۔ بس تساں اے ݙسو، تہاݙی شرط شرائط کیا ہے؟ نہ سئیں، لاوارثیں دی کیا شرطاں ہوندن؟ او بابا، ایویں سمجھ ول تیݙی بھیݨ دا بار تیݙے توں لہہ ڳیا۔ ہݨ اساں ڄاݨوں تے بھیݨ تہاݙی ڄاݨے۔ او تاں تہاݙی خان صاحب ڳالھ ٹھیک ہے۔ ہاں۔ شرط و شرائط تاں چلو کجھ نہیں۔ بھرا ہووݨ دے ناطے کم سے کم میں اوکوں ݙیکھ تاں گھناں۔ ہاں۔ کہ بھئی چلو ݙو ٹائم دی میری بھیݨ کوں روٹی کھوا سڳدے یا کائنا۔ او توں ݙیہدا ہی ٻیٹھیں، صرف غور نہیں وی کریندا پیا۔ جی خان صاحب۔ اساں اے نیکی آپ کرݨ کیتے تیار ہیں۔ ماشاءاللہ، ماشاءاللہ، واہ میرے سوہݨیا ربا، تیݙے کم وچ دیر ہے پر اندھیر کیڑھی۔ میری بھیݨ، کیا اللہ نے تیرے نصیب لکھے۔ خان صاحب نے خود حامی بھر ݙتی ہے۔ سائیں، اساں تہاݙے جا گناہگار نہ کرو سائیں۔ سائیں، اللہ پاک تہاکوں ہیں اجر دے بدلے جنت ݙیسی۔ آمین۔ پر سائیں، ہک مسئلہ ہے۔ او کیا؟ کتھائیں تہاݙی پہلے والی ذال جھیڑا نہ کرے میری بھیݨ نال۔ کیڑھی ذال؟ کیندی ذال؟ تہاݙی۔ او میݙی کتھوں ذال؟ او میݙی شادی کائنی تھئی ہوئی۔ اچھا سئیں، میں تاں عمر کنوں ݙیکھ تے اندازہ لاتم شاید خان لوک ݙو ݙو کیتی ودے ہوسن۔ نہ، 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 او میݙی عمر ہی چوکھی ہے۔ او میݙی عمر تاں ٹوٹل 30 سال توں 10 سال ودھ ہے۔ بس عمر جتنی مرضی ہووے، چلو اکھیں دے سامݨے تے ٻیٹھو، اتنا احساس دل، رحم دل، کݙہیں تیکوں ݙکھ نہ ݙیسی، جیڑھا آپاں ہیکوں ݙیسوں۔ ہاں۔ رشتہ۔ ہاں، بالکل۔ میں اے ݙکھ تہاݙا گھنݨ چاہنداں، تہاݙا ݙکھ ونڈاوݨ چاہنداں۔ تہاکوں تاکہ اے بھیݨ والا بار لہے۔ سائیں۔ میں اماں کوں سݙ گھناں، اماں کوں ݙکھا گھناں۔ سائیں، ہک منٹ سائیں۔ جی۔ اماں کوں وی سݙ گھناں سائیں۔ جی۔ ڳالھ جیڑھی اپݨی طے تھیندی ہے نا، ولا رنیں دے اپݨے ڳالھیں ہوندن وچ سائیں۔ ہاں، نہ، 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 توں کھل تے ݙس۔ ڳالھ اے ہے کہ رشتہ تاں تھی ڳیا سمجھو طے۔ ہاں۔ ساݙی تاں اوویں کوئی فرمائش کائنی۔ صحیح ہے۔ پر ہک مسئلہ ہے۔ او کیا؟ سائیں، تساں برات گھن تے کتھاں آمسو؟ برات؟ ہاں یار، اے تاں لوک آکھسن، او برات دی لوڑ کیا ہے؟ کیوں سائیں؟ اتھے ہی بس جھٹ منگݨی تے پٹ ویاہ، اتھے ہی نکاح کرویندوں تے بس سویرے وݙا ولیمہ رکھ ݙیندوں۔ نہ سئیں نہ، میں غریب ضرور ہاں لیکن بے ضمیر کینمی۔ لوک کیا آکھیسن کہ اپݨے ہتھیں بھیݨ پڄا ڳئے۔ نہ سئیں نہ، برات تہاکوں گھن تے آوݨی پمسے۔ نہ، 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 اے ڳالھ تہاݙی ٹھیک ہے، صحیح ڳالھ ہے۔ تے او ولا کیویں، کتھاں برات گھن آؤں؟ تساں اسٹیشن تے ویسو کیا؟ نہ سئیں، جتھاں گھر ݙے ݙیسو، اتھاں ہی برات کیتی ہے میں۔ او، گھر میرے ڈھیر ہن۔ اے میرے ڈھیر گھر میں بݨائی کھڑا جی۔ اچھا، اچھا۔ ہاں، جیڑھا گھر پسند آوے، تہاکوں منشی ݙکھا ݙیسی، ونڄ تے گھر اپݨا مل گھنو۔ پر ساکوں سئیں ݙر لڳدے۔ کیا دا؟ ایویں ہوں ٻڈھڑے مکان ساکوں ݙتا ہئی، بعد ساکوں لاوارث کر ݙتے۔ ݙتی ہوئی چیز بندہ منٹ اچ منگ گھندے، اساں آہدوں ساݙی اپݨی ہووے۔ او، تہاݙی اپݨی ہے، میں رجسٹری کر ݙیساں تہاکوں، رجسٹری۔ خان صاحب، اساں تہاݙی جُتیاں دے نوکر۔ اوئے نہ گناہگار کر یارا، کوئی مسئلہ نہیں، وقت آ ویندے انسان تے۔ میں رجسٹری کر ݙینا تہاݙے ناں۔ بس سئیں، یا رجسٹری میرے ناں کرواؤ۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے سئیں۔ ٹھیک ہے۔ میں اپݨی ٻئی کوئی شرط شرائط؟ نہ سئیں، لاوارثیں دی کیا شرطاں سئیں؟ ہاں، ٹھیک ہے۔ اماں کوں سݙ گھنو ہا۔ ٹھیک ہے۔ متاں عین ٹائم تے او نہ رولا پا ݙے۔ نہ، نہ، نہ۔ اماں! او اماں! ہاں، کیا ہے پتر؟ اماں، اے تاں۔ ہاں۔ ݙیکھ، اے تیݙی نونہہ ٻیٹھی۔ نونہہ؟ اوئے پتر، پہلے کیتی ودا ہاویں کیا؟ نہ، نہ، اے ہݨ کریندا پیا، ہݨ، اے ہݨ شادی تھیسی ساݙی۔ پتر، اے ہن کون؟ او ماں، کینویں انہیں کوں سنڄاݨیا؟ کینا؟ او میݙا یار ہے، بچپن دا تاں یار ہے۔ بدلی۔ بدلی، بدلی، ہاں، بدلی۔ بدلی۔ جی ہاں۔ میݙے نال کھیݙدا رہ ڳئے، چھوٹے لا اساں کٹھے ماسٹر رشید کنے ٹیوشن پڑھدے ہاسے۔ جی ہاں، کراچی فیکٹری کٹھے کم کردے۔ کریندے ہاسے، میں ہفتہ کر تے ول نہ آیا ہم۔ اچھا، اچھا۔ اچھا۔ ہاں، اے ولا ایندے نال میݙا فون تے یک رابطہ رہ ویندا ہا۔ ولا شودے دا ماء پیو مر ڳئے۔ ولا اے بھیݨ ٻیٹھی ہس، ایں آکھے ایندا رشتہ کرواوݨے۔ تے ولا او جیڑھا ہے نا، میں آکھیا اتھاں وستی اچ ولا کیویں اساں برات گھن تے آؤں، اتھاں تاں چھوٹی جئی تہاݙی وستی ہے، تساں ایݙے گھن آؤ، اتھاں ہی شادی چا کریندوں آپاں۔ اچھا۔ ہاں۔ انہیں دا ماء پیو مر ڳئے۔ ہاں۔ پتر چنڳا کیتی توں انہیں کوں سہارا ݙینا پئیں۔ میݙی دھی توں اتھے میݙے نال آ ٻہہ، ہاں۔ ونڄ ونڄ، سس ہے تیݙی، سس ہے۔ سس نا، میکوں اپݨی ماں سمجھے۔ اچھا۔ پتر، تیکوں کوئی اعتراض تاں کینی؟ کینا اماں۔ ماشاءاللہ، وݙا توں چھپیا رستم نکلی، ہاں، وݙا چلاک ہے، ماں کوں ہی پتہ نہیں وی لڳݨ ݙتا۔ اساں وی کائنا لڳݨ ݙیسوں۔ ماشاءاللہ، چندر دا ٹوٹا ہے، چندر دا۔ ساری وستی والے دے وات پٹیج ویسن۔ ہے نا؟ ݙیکھ گھن ولا پتہ لڳسے جو بھئی خان دی گھر والی کینجھی ہے۔ ݙاڈھی چنڳی جا تے ہتھ ماری پتر، ݙاڈھی چݨ چݨ تے داݨا چاتی۔ بس اے حلیم ہے، بس سادگی دے وچ نا جھٹ پٹ صرف حلیم ہے، شادی فوری کریندے پیوں۔ جی، جی۔ ہاں، بس ایں ولا جتنا لوگیں کوں پتہ لڳدے ولا ایویں لتاں مارݨ۔ ہاں، ایویں شر فساد ودھسے کھڑا۔ او مکان والی ڳالھ کرو چا نا۔ ٹھیک ہے، میں ݙتی ٻیٹھاں۔ اوکے۔ منشی کوں بھیجو، اسی ولا ساݙے نال، اساں اپݨے گھر اچ ٻہوں ہا، تیاریاں کروں ہا۔ گھر کیا؟ او اے اپݨا گھر ݙتے نا، میں آکھیا چلو اے گھر تساں اتھے ہی رہو ہݨ۔ اے پچھوں شودے دا کجھ کائنی نا۔ اچھا۔ سارے خاندان اچ شودے، ماں پیو مر ڳیا، سارے رشتے دار دشمن تھی ڳئے، شودے کوں کڈھ کھڑائے نے۔ اچھا پتر، جیلے بھیݨ ایندی دی شادی تھی ویسے، اے نکا ہی اپݨے گھر رہ ویسے۔ ہاں، ہاں۔ نہ، نہ، اماں، نہ۔ میں بھیݨ دے گھر نہیں رہ سڳدا۔ غیرت مند خون ہے۔ نہیں رہ سڳدا۔ خاندانی لوک ہن، صرف شودے پاسے وقت حالات دے کٹھے ہوئے ہن۔ نہیں رکھ، مکان اپݨے تے رکھے ݙتا۔ اچھا، او ڄاݨے پتر، کوئی ڳالھ نہیں۔ ہاں۔ اوویں مکان ویلے پئے رہندے نے۔ ہاں، آئی۔ چلو، میں تہاݙے ہی نوکر۔ خیر، بابا، خیر، ایویں نہ کر میرا۔ ایݙا احسان کرے تے۔ بس نہ رو، ہݨ اے جݙے تے خوشی مل ڳئی ہے۔ چپ کراوے سے، میرے تاں ہاں کوں کجھ تھیندے ہیکوں روندا ݙیکھ تے۔ تھیسے۔ پتر جلدی کر، منشی کوں سݙ تے مٹھائی منگوا۔ منہ تاں مٹھا کروں۔ اے ہݨے منگویندے پیوں۔ شکر ہے اللہ تیݙا، لکھ لکھ شکر ہے۔ ہیلو، وے کالا جلدی آوے گھر آ، جلدی مہمان آئے ٻیٹھن۔ صحیح خان صاحب، میں تاں ایہو چاہنداں بس کل نکاح تھی ونڄے بس۔ بس تھی ڳیا سمجھو، تیرے سارے مسئلے حل تھی ڳئے، توں خان دی حویلی تے آ ڳئی۔ السلام علیکم خان صاحب۔ وعلیکم السلام۔ کیا حال ہے سئیں؟ وے ڳالھ سݨ۔ جی۔ انہیں مہمانیں کوں میݙے او مکان تے ونڄ تے چھوڑ آ۔ انہاں ݙوہاں کوں؟ ہاں، ݙوہاں کوں۔ کیڑھے مکان تے سئیں؟ او، میکوں خود بھل ڳئے، ہک مکان ہووے تاں۔ ہاں۔ او یار، او اپݨا ممدو والے مکان اچ، جنہیں ممدو ہوݨی اٹھی ڳئے ہن۔ ہاں۔ ہوں مکان اچ انہیں کوں ونڄ تے رہو ݙے۔ چلو سئیں آؤ۔ ہاں، خاص مہمان۔ میں چاہنا، میں چاہنا۔ ہاں، صحیح۔ خیر ہے، انہیں کوں چاوݨ ݙیو۔ غریبیں دے نوکر کہیں ہوندے۔ کوئی ڳالھ نہیں۔ آرام نال گھن تے ونڄی میݙی نونہہ کوں۔ ٹھیک ہے اماں۔ بھابھی بݨسی میری۔ جلو، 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 ہݨ غریب نہیں میں رہ ڳئے۔ خان صاحب دا سالا ہی، کھول تے ٹر۔ کنوار تاں سوہݨی ہے پتر، پر میکوں پتہ ہے تیݙا چکر پہلے توں چلدا پیا ہوسی۔ میں آکھاں جے جے ویلے شادی دا ناں گھندی آں تے میں نہیں کریندا، میں نہیں کریندا، نہ مسات کوں پرنیندی، نہ ملیر کوں پرنیندی، غیریں چ کریساں۔ بس ولا ݙیکھ گھن اماں، میں ولا کینجھا رشتہ لبھی ودام۔ رشتہ تاں چنڳا ہے پتر، ہے نا؟ باقی میں اپݨے کنوں تاں نکھڑ ڳئی ہوں۔ خیر ہے، خیر ہے، کوئی ڳالھ نہیں، اے کݙاہیں نہیں نکھڑدے۔ اے غریبیں کنوں نکھڑدے ہن، امیریں کنوں کݙاہیں نہیں نکھڑدے۔ اے سارے اپݨے کنے ولا ٹر تے امسنی۔ اے نہیں بھڄدے اپݨے کنوں۔ شالا جیویں پئی۔ اماں، بسم اللہ۔ ہاں پتر، ہاں، کیوں نہ۔ پہلے پہلے میں اپݨی نونہہ کوں کھویساں۔ ہاں پتر۔ واہ اماں واہ، انصاف ناری ہے۔ ہݨ نونہہ جو اے پوتری بھل ڳئی۔ صدقے تھیواں، میرے پتر کوں ریس ݙیکھ امدی۔ اور تے بات کر۔ گھن پتر گھن کھا۔ ماشاءاللہ، ݙاڈھی سوہݨی بھاڄی پکی پئی ہے۔ اماں، شکر ہے میرے ہتھ دا کھانا تہاکوں بھا ڳئے۔ خان جی، تہاکوں کیویں لڳے؟ زبردست لڳے، اینجھا کݙاہیں نہیں سے کھادا۔ چلو۔ میݙی نونہہ اپݨے گھر کوں سنبھالی کھڑی ہے۔ آؤ، آؤ، آؤ۔ ماشاءاللہ، ماشاءاللہ، کینجھے سوہݨے لڳدے امدن، کھلدے ہسدے، میݙی جوڑی سلامت رہوے۔ اماں، ݙٹھی میری لیلا کوں؟ ماشاءاللہ۔ کیویں جوڑی لڳدی پئی ہے؟ ماشاءاللہ، ݙاڈھی سوہݨی لڳدی پئی ہے پتر۔ خوشیاں آ ڳئن ہݨ حویلی اچ۔ الحمدللہ، اللہ دا لکھ لکھ شکر ہے۔ تے پتر، اڄ کنوں میں ہر شے دی مالک اپݨی نونہہ کوں بݨیندی پئی ہاں۔ پتر، اے گھن۔ اے میری خاص الماری دیاں چابیاں نی۔ الماری اچ سارے پیسے تے زیور ہوندے اچ ہن ساݙے۔ ہݨ ہی گھر دی مالک پتر توں ہئیں۔ میکوں وی تیں سنبھالݨے، ایکوں وی تیں سنبھالݨے تے گھر کوں وی تیں سنبھالݨے۔ نہ، نہ، اماں، میں اتنی وݙی ذمہ داری نہیں گھن سڳدی۔ نہ، میرا ٻچہ، نہ۔ بس ہݨ میرا ایہو خواب ہے جو میں کھٹ تے ٻہہ تے بس ایویں صاحبی کراں۔ رکھو، رکھو، کوئی ڳالھ نہیں۔ ہݨ تساں گھر دے مالک ہیوے، اماں ہی مالک ہے، لیکن ہݨ گھر کوں سارا کجھ ساکوں تساں سنبھالݨے۔ ہاں، اماں نے کافی وݙی ذمہ داری ݙے ݙتی ہے میرے اتے۔ نہ نہ، تساں سارے گھر دے مالک تاں ہݨ تساں ہی وے نا۔ میں اوندا کلھا کلھا پتر ہاں، میݙی تساں ہی وے، تہاݙے کیتے ہی سارا کجھ ہے۔ ہݨ ذمہ داری تہاکوں قبول کرݨی پمسے۔ قبول ہے سئیں، قبول ہے۔ میں کتنا خوش نصیب ہاں جو میکوں تہاݙے جیہی خوبصورت تے حسین بیوی ملی ہے۔ تساں میری لیلیٰ، میں تہاݙا مجنوں۔ خوش نصیب تاں میں ہاں۔ اساں لاوارثیں کوں بھلا کئیں ڳل نال لاوݨا ہا۔ میکوں اللہ سئیں نے ہیرے ورگا پئے ݙتے، سونے جئی سس ݙتی ہے، جیڑھی سس گھٹ تے ماء زیادہ لڳدی ہے۔ نہ نہ، تساں آپ ٻہوں چنڳے وے۔ اڄ دے دور اچ اینجھے چنڳے لوک بھلا کہیں کوں ملدن؟ تساں مل ڳئے وے، میری زندگی بݨ ڳئی ہے۔ اے تاں میں خوش نصیب ہاں۔ خان جی، ویسے تساں چنڳے ٻہوں وے۔ خان پتر، خان پتر۔ کیا ہے؟ اٹھیا پتر، الماری ساری کھلی پئی ہے، نہ پیسے نہ زیور ہن۔ زال تیݙی کتھاں ہے؟ کتھاں ہے؟ ٻاہر ہوسی، واش روم وچ ہوسی۔ میں ہݨ ݙیکھ، جلدی ݙیکھ ہاں۔ ہائے اللہ سئیاں، میرا تاں ہاں نکلدے۔ اللہ کرے اتھے ہی ہووے۔ او واش روم، واش روم ہی کائنی۔ واش روم کائنی؟ میرے خیال ہے اے بھرا دے گھر نہ ڳئی ہووے۔ اوے سویرے سویرے انہیں کیا کرݨ ڳئی ہوسے پاگل آ؟ او شاید ونڄ سڳدی ہے، میں ذرا گھروں ݙٹھی آواں اُݙوں۔ جلدی آ، جلدی۔ اللہ کرے اُݙے ہی ہووے۔ ہائے وہ، ہائے ہائے، وݙے وݙے فراڈ تھیندے پن۔ میکوں تاں لڳدے اوہا چا ڳئی ہوسے۔ نہ نہ، اینجھی لڳدی کائنا ہئی۔ اتنی تاں معصوم تے بھولی بھالی ہئی۔ چور کی چاوے ہا تاں لاک تروڑے ہا۔ اے تاں کھلیا پئے نا، چابی لاتی ہے اینکوں۔ ہک پکی ڳالھ ہے جو ہیں چاتے سارا کجھ۔ او چاچا۔ کیا ہے؟ کون ہے؟ او ٻے، چھوہر کوں بھیڄ۔ کیڑھا چھوہر؟ او چھوہر کوں بھیڄ، بدلی کوں۔ بدلی؟ کیڑھا بدلی؟ او جیندا مکان ہے، او چاچا۔ او مکان میݙا ہے۔ تیݙا کتھوں مکان ہے؟ اے ݙو دیواراں تھی ڳئین۔ او مکان تاں میکوں مُل ویچ ڳئے۔ تیکوں مُل ویچ ڳئے؟ ہاں، ہاں۔ توں اونکوں لبھدا ودا ہے۔ جیڑھا بھائی دا کنڈا کھڑکائی کھڑوتا ہوندا۔ اماں، او تاں اُݙے ہی کائنی، بلکہ ݙوہیں بھیݨ بھرا کائنی۔ ہاں، ݙوہیں کائنی۔ اتھاں تاں ہک ٻیا بندہ کھڑا ہا، اوں تاں آکھے مکان ہی میکوں ویچ ڳئے او۔ تے مکان کیویں او ویچ ڳئے؟ اماں، میں اوندے بھرا دے ناں کر ݙتا ہم۔ ہاں؟ ہاں۔ تیݙا خانہ خراب تھیوے۔ کئیں تیکوں آکھیا، کوئی جائیداد کہیں کوں ݙیندے، اوندے ناں کر ݙتے نی۔ ہاں وے، اے تیݙا یار نہ ہا؟ یار ہی کائنا ہا، اماں۔ یار کائنا ہا؟ تے ول اے ہن کون؟ اماں، بس آ تے میرے کنے رووݨ ٻہہ ڳئے، اوں آکھیا ساݙے نال ایویں ایویں ظلم تھیا پئے تے اساں لاوارث ہیں۔ ہݨ ساکوں وچلی ڳالھ دا کیا پتہ جو اندروں کیا سوچی ودے ہن۔ او میݙا ڳالھا پتر، چریا پتر، ساری بربادی کروا تے رکھ ݙتی۔ ذری ہک ݙو ہنجوں کیا کڈھے ہوسنے، مݨکے کیا ہوسن، سارا کجھ لٹوا تے ٻہہ ڳئے سے۔ السلام علیکم خان صاحب۔ وعلیکم السلام۔ کیا حال ہے سئیں، ٹھیک ہی وے؟ ہاں، ہاں، ٹھیک آ۔ کیا ہے میکوں؟ پریشان کیوں تھئے ٻیٹھے وے؟ کون پریشان ہے؟ اچھا، او ناشتے the time ہے، بھابھی کتھاں ہے؟ پیکے ڳئی ہے۔ ہیں؟ پیکے ڳئی ہے۔ تیکوں کیا بھابھی نال؟ میں آکھاں اوندے ہتھ دا ناشتہ کر گھنوں ہا۔ کیوں، اپݨے گھر کر وے کریندے؟ چل اٹھی ونڄ، اپݨے گھر ونڄ کرو۔ خان صاحب، میں پیسے دے پاروں آیا وی، او ٹریکٹر چ ڈیزل کائنی، میں ڈیزل دے پیسے گھنݨ آیا وی۔ وے نکل، وے نکل ٻاہر۔ اے سویرے سویرے تیکوں ڈیزل دی پئے ڳئی ہے۔ اڄ پتہ نہیں کیا ہے، خان کوں سویرے سویرے چھتا تھیا ٻیٹھا ہے۔ پتر، جیڑھا کئی پچھے نا کنوار دا ناں، آکھیں پیکیاں ڳئی ہے۔ کے تئیں اماں آکھیسوں ٻیٹھے، آخر ایہا ڳالھ ہر کہیں کوں پتہ لڳسے تاں سہی، گھلدی ہوا ہر کہیں کوں لڳݨی ہے۔ اوے پتر، جݙݨ لڳسے پتہ، حالی تاں نک لکاوݨے نا۔ کے تک لکیسوں ٻیٹھے، جیڑھا کجھ تھیوݨا بس تھی ڳیا۔ ہیں سانگے اکھیندی ہاں جو اپݨے اپݨے ہوندن، اپݨے اچ شادی کر، ہک ٻئے دے ݙٹھے واٹھے تاں ہوندن۔ تیکوں تاں نویں نویں دولت دا خمار چڑھیا ودا ہا نا، بندے کوں بندہ نہ سمجھدا ہاویں۔ مُن ڳئی ہے نا سر پرلی۔ بس اماں ہݨ کیا کروں، ساکوں ہݨ کیا پتہ، میں تاں ترس چا کیتم جو غریب ہن، لاوارث ہن، اساکوں کیا پتہ جو اندروں ہݨ کیا پوری ودے ہن، کیا سوچی ودے ہن۔ اساں تاں اہل ترسی کیتوسے، ساکوں صلہ ایہو ملیا ہوندا۔ پتر، ایہو جے جیڑھے لاوارث ہوندن نا، پہلے انہیں دا آڳا پیچھا تاں ݙکھیندے۔ بھڄ تے ایݙا وݙا کوڑ چا ماریس، میݙا دوست ہے، میݙا یار ہے۔ کمال ہے بھئی۔ نہ آپ کہیں کوں منہ ݙکھاوݨ دا رکھیس، نہ میکوں رکھیس۔ بس اماں چھوڑ، ٻیاں ڳالھیں نہ کر ہݨ، اڳے دل ترٹیا ٻیٹھے، پریشانی ڈھیر تھئی ٻیٹھی ہے۔ بس میݙا پتر، ہاں کوں نہ لا، میں تیݙی ٻئی شادی کریساں تے ہݨ کریساں ہی اپݨی بھیݨ دے گھر۔ بڑی دھوم دھام نال کریساں۔ چوکھی تیݙی عمر ہے، 30 سال کنوں 10 سال اڳی تے ہے۔ خوشخبری۔ کھلو تے ہسو، شالا پئے وسو۔ خوشیاں بہاراں کیتے تھیوو ریڈی، گھن تے آئے ہاں ٹی پی کامیڈی۔ ساݙے یوٹیوب چینل ٹی پی کامیڈی کوں سبسکرائب کرو تے گھنٹی دے بٹن کوں ضرور دباؤ تاکہ ساݙیاں روز دیاں ویڈیو تہاں تک آسانی نال پہنچ سکن۔